Salut à toutes, مرحبا بكم سامية Création Academy niveau 3 وفي النيفو 3 نهضروا على لو باتروناج اساسيات الباترون كيفاش نرسموا لي باترون تاعنا. alors la première vidéo نفكركم هضرنا على لو ماتيريال nécessaire تاع الباتروناج. la deuxième vidéo هي المهمة، هي اللي مهمة بزاف بزاف بزاف، وهي la prise des mesures. شوفوا سي سامبل، تديو نيشان لي ميزور، عندكم لو باترون نيشان ولو فاتمون يخرج لكم شباب، في صاله تخرج لكم مليحه. لي ميزور تديوهم عوجين، لو باترون يخرج عوج وفي صاله تخرج عوجه. دونك فات اتونسيون سي فو بلي لا بريز دو ميزور. نعاود ندير لكم لا فيديو اللي فين شرحت لكم كيفاش نديو لي ميزور، ونعاود نحطها لكم ثاني اون بار دانفو، روحوا شوفوها راني ناكد معكم على هذا الشيء. الوغ نبداو. اليوم نبداو في لو فيف دو سوجي باسكو خيط دو روب تاع الدار، قنادر تاع الدار يقولها جبه اوسي في الشرق. وعلمتكم كيفاش نرسموا نفصلوا لو فيتمون ديريكتومون فوق الكتان، لا غير باش نعلمكم كيفاش اون تراس لا لين دو تاي، لا لين دو بواترين، لا لين دو باسان اكسيتيرا. بصح الفصاله لي فيتمون تاع البري ابورتي la couture française كيما يقولوا، هذيك يليق لها لو باترون سي بريمورديال. c'est-à-dire هذيك الفصاله فوق الكتان نديروها غير في لي فيتمون traditionnels sauf pour le caraco. Le caraco c'est une veste يليق لها corsage de base. à partir d'aujourd'hui واش غادي نتعلموا نرسموا لي باترون دو باز. واش معناتها باترون دو باز؟ c'est-à-dire لو كور تاعنا كيش ماجيش ان ريكتانغل ولا ان كاري هكذا باين دروا، وكيما درنا هذوك القنادر نفصلوا غير ان ريكتانغل يجينا نيشان. حنا كي رانا حابين نخيطوا دي فيتمون اللي يجوا لنا نيشان في لا بواترين، في لا تاي، في لي زيبول، في لا كارور اكسيتيرا. دونك هاد لو باترون دو باز شغل سي نوتر كور، سي لو مول تاع لو كور تاعنا فوق بابي. واش معناتها؟ سي دي فورمول ماتيماتيك مديورين باش يسمحوا لنا باش نخرجوا هذوك لي كورب تاع لو كور تاعنا في الورقه. سي بور سا كاين بزاف اللي يخافوا منه، هو ماشي صعيب، هو غير يليق لكم لي ميزور نيشان وتكونوا لا بريسيزيون بالمليمتر. دونك اون فوا كون عندكم لي ميزور نيشان ولا بريسيزيون تتمشاو غير بشويه وعندكم لا بون باز دو ترافاي c'est-à-dire le bon patron de base، ما تخافوش. دونك هذاك لو باترون اون فوا نحطوه في البابي تاعنا نقصوه، وكان هذاك هو نفصلوه كيما راه فوق الكتان، ونلبسوا هذاك لو فيتمون كيما اللي خيطناه يجينا مول شغل لو فيتمون لو كور تاعنا فوق كتان سي تو. ستادير ما يجيناش عريض وكول مفصل كيما هكا ولا لي مانش ايفازي ولا نو، يجينا لو كور تاعنا. سي ا بارتير على اساس هذاك لو باترون دو باز نديرو دي ترانسفورماسيون لي كي نديرو لي ترانسفورماسيون نتحصلوا على لو باترون تاع لو فيتمون تاعنا. باغ اكزومبل لو باترون تاعنا جاي لو كول تاعو مبلع، شغل الرقبه مبلعه، نهار اللي نحبوا نخيطو اون كولور ديجاجي نهبطوها نحفروها. باغ اكزومبل لو باترون دو باز تاعنا يجي الكتف تاعو بلان، جوغ من القنت تاع ليبول حتى العظم تاع ليبول. نهار اللي نحبوا نخيطو اون روب ديكولتي سون مانش هنا تما نحفرو لونكولور، بصح ماشي ماتنون، ماشي في الكورساج دو باز. الكورساج دو باز يجي لو مول تاع لو كور تاعنا. Alors هادو لي باترون دو باز vous l'avez deviné كاين عندنا ربع انواع. premièrement le patron de base, le corsage de base, le buste c'est-à-dire le haut, le haut تاع le corps نديرو له corsage de base، هذا هو يقولوا له corsage de base. La deuxième partie تاع le patron de base c'est la manche de base. هذا الباترون دو لا مانش دو باز ثاني دوك نشوفوا على اساسه نفصلوا لي مانش اللي رانا حابينهم، مانش ايفازي، مانش كورت، مانش لونغ، مانش عريضه، مانش سليم، سا ديبون. ولا ترويزيام كاتيجوري تاع الباترون سي لا جوب دو باز، وعلى حسابها نفصلوا لي جوب ايفازي، نحطوا دي جوب كلوش، دي جوب بانو، اون جوب سيرين، اون جوب سوليي، بزاف الانواع. والكاتريام c'est le pantalon de base. Pantalon de base c'est le corps تاعنا من تحت. نحبوا نعملوا pantalon droit، نحبوا pantalon large، نحبوا pantalon évasé، نحبوا pantalon taille basse، taille haute. على اساس هادو لي باترون نفصلوا لي فيتمون تاعنا. دونك لا سيري كامل اللي راهي ماجيه دروك باتروناج. دونك لا بروميير دي شوز اللي نبداوها اليوم
c'est le corsage de base. Donc ما نطولش عليكم ونبداو بالcorsage de base. ما هما les mesures اللي قلنا نديوهم pour le corsage de base. Alors, le tour de poitrine, le tour de taille, le tour de bassin, la hauteur du bassin, la hauteur de poitrine, l'écart de poitrine, la longueur taille dos, la longueur taille devant, la carrure dos, la carrure devant, le tour d'encolure ou la longueur تاع l'encolure. هادو هما الاساسيين اللي قلنا باش نديرو لو باترون تاعنا. Alors, هادو لي ميزور نعاود ناكد لكم. عاودوا روحوا شوفوا لا فيديو باش pour prendre les mesures تاعكم. Dans un premier temps, واش ننصحكم؟ لو ريسك تاع ما تديوش لي ميزور نيشان يكون شويه كبير. Alors, واش ننصحكم dans un premier temps من بعد une fois توالفوا لو باتروناج وكلشي تبداو ديروا لي ميزور تاعكم نيشان. راه عندي ان باغام تاع لي تاي ستاندار تاي اس ام ال اكس ال ولا تاي 30 من 36 حتى ل 48. هذاك لو باغام ديجا راني بعثته لكم بي دي اف نحطه لكم en barre d'infos. à chaque fois نجي نرسمو باترون نحطه لكم en barre d'infos هكذا تسيبوه سيستيماتيكمون. انا واش ننصحكم dans un premier temps تشوفوا لا تاي تاعكم parmi هذاك لو guide de taille اللي غادي نبعثه لكم. par exemple فاش تشوفوا 3 mesures le tour de poitrine, le tour de taille ou le tour de bassin. هادو هما les 3 mesures اللي ياكدوا لكم اما تاي راكم نتوما. Alors, انا رحت شفت le tour de poitrine تاعي سبتو 103 tour de taille سبتو 83 و tour de bassin سبتو 107 pardon تاعي عليا. وكي مشيت لي طابلو هذاك بديت نشوف لي ميزور تاعي فاين. اي با بون سيتي ان بو تريست مي سبت راسي في 46. بون هادو سي دي تاي ce que j'ai remarqué انا باغ اكزومبل كي نشري ان فيتمون واجد من الكوميرس c'est beau en taille 42 maximum 44 صح ça veut dire هذه سي بالك تاي تورك ولا ان تروك كوم سا. معليش حنا المهم نسيبو لي ميزور تاعنا نتوما روحوا شوفوا vous faites partie de quelle taille. اذا سبتو باغ اكزومبل كيما انا سبت لي ميزور تاعي نيشان هنا سورتو تور دو تاي بواترين باسا سبتهم بالك يا بي 1 demi cm ولا 1 cm de différence. ça veut dire je fais partie de la taille 46. اذا باغ اكزومبل سبتو une taille précise سبتو لي 50 في taille 38 ولا taille 40. alors là اذا سبتو لي 50 taille 40 je vous tire chapeau. Prenez soin de votre taille. alors ensuite إذا باغ اكزومبل ما سبتو tour de poitrine في taille 46 سبتو tour de taille في taille 48 سبتو tour de bassin في taille 42 كل مره فاين. الوغ هنا ديروا لي ميزور تاعكم اللي تسيبوهم وحدكم ما تتبعوش هاد لو غيد تاع. بصح اذا سبتو لا تاي تاعكم تناسب هنا جو بريفير dans un premier temps تديو هادو لي ميزور. علاش؟ باسكو سورتو البروبليم تاع لي مانش تاع لو مونشور لو ديسان يجيكم نيشان لا كوب تجيكم شابه او موان تتعلموا ان باترون كيكون بارفي. عاد من بعد روحوا ديروا لي ميزور تاعكم. انا ديت كل شيء من الباغام صف لو تور دونكولور. alors le tour d'encolure انا في لا تاي 46 دايرين 41 cm. alors moi comme je suis une fausse maigre j'ai des rondeurs au niveau de la poitrine de la taille et tout mais l'encolure عندي رقبتي صغيره donc j'ai pris 36 j'ai mis la mesure taille هكذا باش يجيني لو باترون نيشان. donc اذا سبتو une mesure vraiment كبيره ديكالي بزاف على لا mesure تاعكم دو لا mesure تاعكم. c'est ce que voilà donc نحبس هاد لا parenthèse ضيعت الوقت mais c'est très très important. فهمنا on passe maintenant au traçage du patron. La première chose اللي نديروها نديو une équerre. علاش c'est très très important نديو l'équerre dans la première étape باش نرسمو زاويه قائمه. باغ اكزومبل كيما هنا راني راهي قاصه راهي عوجه لا فوي. واش ندير à peu près à 4 cm ولا 3 cm نحط لا فوي من هاد الجهه زاويه قائمه باسكو راه عندي هاد الجهه على بالي بلي راهي دغوات ونرسم une ligne. نديرها عريضه جو سي با شحال لا لارجور من بعد نهضروا على لا لارجور. alors je pense que je vais tracer بالفeutre باش يبان لكم. هيا دي لا بروميير لين. من بعد من لهنا ثاني كنخلي à peu près 3 cm ولا 4 cm et je fais un trait. نعاود نهبط 4 cm et je fais un trait comme ça.
ومن بعد je vais joindre هادوك les deux traits ونهبط كامل لتحت لا longueur. من بعد نقول لكم لا longueur شحال. j'espère كم تشوفوا الفوتر راه يبان في l'écran. maintenant que حددنا الخط الافقي تاع لو ريكتانغل تاعنا والخط العمودي تاع لو ريكتانغل تاعنا maintenant خاصنا on doit décider de la largeur تاع لو ريكتانغل تاعنا. alors la largeur تاع لو ريكتانغل تاعنا ديو لو تور دو باسان قسموها على 2. لو تور دو باسان قسمة 2 انا dans mon cas عندي 108 سم قسمة 2 ça me fait 54. donc ندير 54 comme ça. نعاود نهبط هذيك 54 كامل لتحت. alors قبل ما نرسمو لا لونغور تاع الريكتانغل نحبس في لا لارجور تاع الريكتانغل. نفهمكم علاش رسمنا لو تور دو بواترين ديفيزي بار 2 باسكو هنا رانا رايحين نفصلو لو دو اي لو دوفون c'est-à-dire الربع في الربع دونك يجينا النصف. vous allez comprendre davantage mieux. بصح علاش دينا لو تور دو باسان باسكو لو تور دو باسان هو الكبير c'est-à-dire هي العرض الكبير عندنا كامل. واش معناتها c'est-à-dire اذا vous avez un tour de bassin صغير و vous avez une forte poitrine par exemple dans ce cas là le tour de poitrine غادي يجيكم اكبر من le tour de bassin. et ben dans ce cas là ديو le tour de poitrine قسموها على 2. فهمتوني؟ هنا c'est la largeur تاع النصف تاع لو كار تاعنا. دروك حددنا لا لارجور تاع لو ريكتانغل نحددو دروك لا لونغور تاع لو ريكتانغل. alors la longueur on a deux longueurs. on a la longueur تاع le devant ou la longueur تاع le dos. le corsage de base le patron في devant يجي طويل على le dos. pourquoi parce que le devant عندنا فيه la poitrine. يا ربي كان تكون عندكم poitrine même A elle est un peu plus, c'est-à-dire c'est une longueur en plus. donc le tour la longueur تاع devant تجي طويله على la longueur تاع le dos. alors واش نديرو نرسمو dans un premier temps le devant ولا le dos هنا و le devant هنا. donc déjà dans un premier temps نحدو le devant هنا واش نكتب DVT devant. من هاد الجهه الفوق نكتب دو DOS. donc هنا devant و هنا الدو. دروك نروح le devant et je vais mesurer من هاد le point la longueur taille devant تاعي وندير un petit trait. نعلم un petit trait. la longueur taille devant تاعي شحال 47,8. donc ندير 47,8 وندير un petit trait. نعاود j'avance un peu maintenant ندير 47,8 نعاود ندير un petit trait. donc نعاود je vais joindre entre les deux traits de cette façon ونزيد نكمل كامل la largeur تاع le vêtement تاعي. واش معناتها هاد لا لين سي لا لين دو تاي بصح غادي تقولوا لي ديجا نكتب هنا ال تي ça veut dire ligne de taille. غادي تقولوا لي باللي هادي سي لا لونغور تاي دوفون صح ديناها. مي هنا لا لونغور تاي دو قلت لنا باللي سي بلو كور دونك نرسموا لا ميم لين دو تاي من بعد نجيو نقصروا من لا لونغور تاي دو من الفوق. واش نجي ندير نحسب لا لونغور تاي دو اللي عندي انا. لا لونغور تاي دو عندي 42,75 دونك 42,8 و لا لونغور تاي دوفون 47,8. نشوف الفرق ما بيناتهم. dans mon cas c'est 5 cm. واش ندير من هاد لا لونغور تاي دو ننقص 5 cm ندير كيما هكا 5 cm ونرسم une ligne courte très courte غير هكذا غير ابل غير شويه comme ça غير هكذا شويه. دونك هذه منا يبدا لي لو دو والدوفون يبدا لي شويه الفوق. maintenant اللي راني حددت لا ligne de taille تاعي est-ce que ça veut dire que ça
c'est la longueur le corsage de base. Non, ça c'est juste la longueur arrêtée à la taille. Moi ce que je veux, c'est la longueur حتى le bassin. Donc واش ندير من la ligne de taille نهود بلا hauteur du bassin ونرسم une ligne horizontale اللي هي la ligne de bassin. شحال عندي انا من la ligne de taille la ligne du bassin, je vais voir. عندي la hauteur du bassin 20,75, donc نديرو 20 نديرو 21 plutôt. Donc واش ندير من la ligne de taille نهبط ب 21 وندير un petit trait maintenant. On aura de l'autre côté, je mesure 21, on dit un petit trait comme ça, et je vais joindre entre les deux traits, وهذه هي l'extrémité تاع le rectangle تاعي. ونبلع le rectangle les autres côtés, et voilà. Donc هذا هو le rectangle كامل اللي راني ماشيه نرسمو فيه le corsage de base. Donc jusqu'à maintenant on a tracé 3 lignes horizontales. La première ligne horizontale c'est la ligne du bassin. اللي فوقها la ligne de taille واللي فوقهم كامل c'est la ligne de l'épaule. غير رسم la ligne de l'épaule تاع le dos نجي قصيره على la ligne de l'épaule تاع le devant. Est-ce que كملنا les lignes horizontales? Non, مازال نزيدو la ligne. Alors دروك ما نديروش la ligne de poitrine, غادي نهضروا على une autre ligne ما شفناهاش في الفصاله تاع traditionnelle. C'est la ligne d'emmanchure. واش معناتها la ligne d'emmanchure اللي تجي تحت الابط ماشي le tour de poitrine. La ligne de poitrine تجي تفوت مع la poitrine, le volume le plus important à la poitrine. La ligne d'emmanchure تجي فوق la ligne de poitrine. هاد la ligne d'emmanchure اللي هنا تما يبدا le truc la courbe تاع les emmanchures. Alors هنا في الباترون كيفاش نرسموها على اساس le dos. La ligne تاع l'emmanchure نرسموها على اساس تاع le dos وهي نطبقوها على تاع le devant. واش معناتها نديو la longueur taille de dos, pardon, تديو la longueur taille dos تاعكم تقسموها على 2 divisé par 2 plus 1 cm. La longueur taille dos divisé par 2, le résultat on ajoute 1 cm. نزيدو 1 cm. انا dans mon cas donc غادي نروحو la ligne de taille نروحو بالريزولتا. انا لقيت عندي 22,4 دونك نروح 22,4 من la ligne de taille ونطلع الفوق وندير ان repère. نعاود نروح من الجهه الاخرى 22,4 وندير ان repère et je vais joindre هاد les deux lignes ونكمل كامل حتى le devant. La cinquième ligne horizontale اللي نرسموها c'est la ligne de poitrine. Alors la ligne de poitrine donc نرسموها غير في devant ما نرسموهاش في الدو tout simplement parce qu'on a une poitrine que في le devant. Alors كيفاش نرسموها la ligne de poitrine la ligne de poitrine la distance c'est quoi? C'est la ligne de l'épaule تاع le devant نهبطو بلا hauteur de poitrine ونرسمو une ligne horizontale. Alors dans mon cas elle est de 28,5. Donc واش نروح منا 28,5 logiquement la ligne de poitrine تجي تحت la ligne d'emmanchure ونجي من الجهه الاخرى toujours غير devant نروح 28,5 وندير ان repère ونرسم سطر غير قصير تاع la ligne de poitrine. نكتب LP ligne de poitrine يجي تحت la ligne d'emmanchure. La sixième ligne horizontale اللي نرسموها تجي ما بين la ligne de taille ou la ligne de bassin اللي هي la ligne des hanches. Elle est égale à quoi? هذه ال 21 أنا dans mon cas 21 تاعي اللي كانت ما بين هنا وهنا تجي la moitié. Ça veut dire واش نعبر 10 cm et demi من جهة ونعبر 10 cm et demi من جهة أخرى ونرسم la ligne des hanches. Et voilà la ligne des hanches. Elle
H. Maintenant, on doit déterminer la largeur de la poitrine ou la largeur de le bassin, le patron de Alors, la largeur de poitrine, nous la ligne d'emmanchure, mais chez la ligne de poitrine, la ligne d'emmanchure, la largeur de poitrine. من هاد الجهة عندي le dos ومن هاد الجهة عندي le devant. واش ندير؟ Normalement, من هاد الجهة لهاد الجهة, en fait, il est que عندي le tour de poitrine divisé par 2. Parce que هذا c'est le quart ou هذا c'est le quart. بصح la poitrine عندنا, on a une poitrine le devant et on n'a pas de poitrine le dos. C'est-à-dire lorsqu'on prend le mètre ruban, on a le tour de poitrine ou subna par exemple qui m'a dans mon cas 104 cm. C'est sûr que le devant fait la poitrine enfin داخل فيه la valeur تاع tour de poitrine اكثر من le dos. Donc واش نديرو؟ نروحو نشدو le tour de poitrine. انا dans mon cas 104 cm نقسموه على 4. نقسموه على 4. 104 cm divisé par 4, ça me fait un an dans mon cas 26 cm. وكان ندير 26 cm من لهنا يجيني le quart, le dos, نيشان, ou 26 cm من لهنا يجيني le devant. بصح c'est injuste parce qu'on a plus de poitrine le devant que le dos. Donc واش نديرو؟ في le devant هذيك ال 26 cm اللي لقيتها انا بارابور الحساب تاعي نزيد لها 1 cm. وهذيك 26 سم تاع لو دو نقص لها 1 سم. دونك كيما هنا دونك انا نورمالمون تجيني 26 بصح ما نرسمش 26 في لو دوفون غادي من لهنا شحال نرسم 27 وندير ان تري نديرها بالبلو هكا باش يبان enfin j'espère. من بعد هنا اسكو غادي نروح ندير 26 نو وكان ندير 26 في لو دو صدير راني زايده 1 سم. C'est-à-dire هذاك ال 1 cm اللي زدته منا je vais le retirer le dos. Donc le dos au lieu de faire 26 cm, je vais faire 25. Et ça revient au même. C'est comme si درت 26 mais c'est plus logique d'avoir plus de tours de poitrine devant que le dos. هذه بالنسبه le tour de poitrine. هذا le concept تاع l'équilibrage تاع la largeur تاع le dos ou la largeur تاع le devant دوك نزيد نفهمها لكم دافونتاج هنا في لا لين دو باسان. لا لين دو باسان شحال عندي انا لا لين دو باسان عندي 108 سنتيمتر وهنا شحال رسمت؟ هنا رسمت 54 سنتيمتر c'est-à-dire la moitié باسكو راه عندي زوج ارباع هنا راه عندي الربع تاع لو دو والربع تاع لو devant. انا 108 سنتيمتر نقسمها على 4 شحال ça me fait 27 سنتيمتر. واش معناتها باش ندي الربع تاع لو دو ندير 27 سنتيمتر وباش ندير الربع تاع لو devant ندير 27 ونلقى 54 سنتيمتر. بصح في لو دو لو باسان عندنا لي فيس بلوس كو في لو devant plutôt في لو دو سمحولي في لو دو عندنا بلوس دو فيس كو في لو devant. دونك واش ندير كي نجي في لو devant ما نديرش 27 مي ندير 28 et automatiquement واش يبقى لي في le devant يبقى لي 26 c'est-à-dire 27 moins 1 cm. Donc هذه هي la logique, c'est plus logique يجينا le patron plus équilibré كي نديروه de cette façon. نعاود نطلعوا la ligne d'emmanchure. هاد la mesure اللي صبناها هنا تاع 25 cm dans mon cas نهبطها la ligne de taille donc ندير 25 cm وهاد la mesure تاع 27 cm اللي هنا نهبطها في la ligne de taille ماشي لتحت ماشي في la ligne des hanches في la ligne de taille نحبس ونديرها هنا. Donc automatiquement je vais joindre la ligne d'emmanchure حتى la ligne de taille نرسم un rectangle. نزومي شويه فوالا راني رسمت من la ligne de taille حتى la ligne d'emmanchure. هاد الجهه c'est le dos وهاد الجهه c'est le devant.